همت ڪر، همت ڪر، جلدي ڪر. ها ڪيون ٿا همت ڪيون ٿا. ٽاڪي وٽ پرايو مائي ايندئي وري بيستو ڪندئي. ها بابا. ها بابا پٽ. اڙي خدائي کان مار به ته ڄڻ گپ ۾ گهمندا آهن الائي ڇا. ڄڻ اسان موچي انسان ئي نه آهيون گاري ۾ هڻي اچي پوء ٿا ڏين. بابا ٻاهرالي جا جج ماڻهو ائين هوندا ٿي. همت ڪر همت ڪر همت ڪر. ادا اڳي ته ڪر ريڙهي او با او با سبزي وارا يار اسان جي به روزي اڳيون اچي ريڙهي جهلي ٿي اڳي ڪر ريڙهي اڳي ڪر نه نامونو به ڀلو ٿي هيئن ڪري ڳالهائي ٿو اڳي ڪر. اڳتي ڪرائيس نه ابا ابا. اڳي ڪر نه بابا توکي پنهنجي روزي آ اسان کي روزي ناهي اڳي ڪر نه. بيٺو ته روڊ تي آ ڪهڙو توهان جي نرڙ تي بيٺو آهيان يا توهان جي منهن تي رڙي چاڙهي بيٺو آهيان. ابا اڳ اسان جو بند ڪئي بيٺو آ چي روڊ تي بيٺو آ. هي روڊ ناهي باقي ڇا آهي ساڄو اڳ بند ڪيو اٿم ۽ مان چيائين ڪپڙو ڏني بيٺو آهيان. يار هاڻي اڳي ڪر ته ڪو گراهڪ اسان ڏي لڙي صبح کان وٺي هتي تون. اڙي ٻڌي ئي نٿو ڇا؟ هلي آ سائين آلو سستا ٿي هيڏي آ هيڏي آ 100 ۾ 3 ڪلو 100 ۾ 3 ڪلو. دماغ خراب ٿي ڇا؟ 2 منٽ صرف روزي. 2 منٽ ڇا جي اڳي ڪن اسان جي اڙي ته روزي ناهي ته گراهڪ ويٺا آهن اسان جا ڦيرو ڏئي ريڙهي هتي اچي جهلي ٿو هي ته تاويز پوريل ٿي ڇا؟ يار هتي گراهڪ وڙدا آهن نه هتي روزي. اڳي ڪر ريڙهي بابا گراهڪ وڙدا آهن اڳي ڪر ريڙهي. گراهڪ. ڌڪو نه ڏيس نه ڀڳئي نقصان ڪئي. پوء اڳي ڪر نه يار اسان مسواڙ ڀريون ٿا ڇا الله جي نالي تي ويٺا آهيون ڇا اڳي ڪري رش ٿي وئي آ ڪيڏي رک تي ڇا هتي اڳي ڪري نه هتي ريڙهي هتي ڇا ڀلا هتي اوطاق آ ڇا اڳي ڪر ريڙهي هل اڳي نٿو ڪري ريڙهي اڳي ڪر هل اڳي ڪر مسواڙ اسان ڀريون ٿا هتي ڦيرو ڏئي ريڙهي هتي جهل اچي. بس ڙي بس هلو ڙي ويهه ڌنڌي تي هل. هيڏي ڏس توهان ٻه آهو مان هڪ آهيان. ها ڇا ڪندي ڙي تون. مان وٺي اچان ٿو روشن کي وٺي اچان ٿو مڇو کي ڇا ڪندو. مڇو کي وٺي اچ پيء کي وٺي اچ هتي اسان مسواڙ ڀريون ٿا اڳي ڪر ريڙهي. هل اچ ڙي بس اچ خير آ بس هيڏي آ خير آ بس هيڏي اچ خير آ. لعنت خير آ بس. هل بس هل. ڇڏ ته مان کي ڇڏ سائين. ويهه هاڻي ويهه. ڇڏ مان کي مان هن کي مان هن کي چڱو ٺاهيان. ويهه هاڻي ويهه. ڇڏ ته سائين مان کي. ويهه ڪم ڪر ويهه. ڇڏ ته سائين اڙي مان بوٽ ته ڪڍان ٿو ڇڏ ته سائين. اڄ کوڙ ٿي اٿس بيستي حياء هوندس ٻيران هتي ريڙهي نه جهليندو اچي. يار ڇا کان جهلي مسواڙ مان ڏيان ٿو نه. بس ڪٽ ٿي بي ته سائين اڏري اڏري هڻي پيو مان هيم آهيان تون معتبر ٿين نه ته ٿپ سهي سگهين ها. اڙي بابا تون منهنجو وڏو ڀاء آهين توسان وڙهي مان بيهان. هاڻي بس چپ ڪر نه ويو ٿي هلاء ڪري ڇورا نه وٺي اچي جلدي ڪم ڪري وٺ بند ڪري هلون جان ڇڏائي. ڇورا وٺي ايندو. ها ٿي سگهي ڇورا وٺي اچي پوء پوء. مان بند ڪندم ڀاء. ها بند ڪري وٺ بند ڪري وٺ پوليس بوليس کي نه آڻي رش ٿي وئي اٿس. بند ڪيان ٿو بس. ڇڙو بس اٿس شيطاني شيطاني ڏٻرڙي ٿڦ نه سهي سگهي آ مڙئي تنهنجي ڪري نه هيامانس جلدي بند ڪر ته هلون هل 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 هل. هي ڇا پير آ ڇا. اڙي مان کي اندر پيٽي ۾ وجهندين ڇا بي ڀاڳا. مان بند ڪيان ٿو ڀاء مان بند. ها بند ڪر هلون بند ڪر هل. ابا ڇا آهي ابا؟ توهان جي گهر ۾ جهيڙا نه ٿيندا آهن ڇا؟ وڃو بابا ڪم ڪيو پنهنجو وڃو هڪ ريڙهي وارو تنگ ڪيو وري توهان نرڙ ۾ لڳا آهو. اهو پوليس ڏي ويندو ته اسان به پوليس ڏي هلنداسين. پوء تون ڇا ڪرائي وڙهين پيو مان به وڙهان مان کي به پوليس ۾ وري ڏونڊا لوڙائيندا نه مان ڪاڏي ڪاڏي وڃي. موچڙا هاڻي هن کان پادر کنيا پوليس توکي اڃا ٽنگي ڪٽي ها. پوليس ڪٽيندو آهي يا. منهنجي صلاح آهي ته توکي پيٽي ۾ وجهي لڪايان. اها پوليس اچي وئي هارون ٻڌو ٿي نه؟ ها ٻڌم. اها پوليس گاڏي ٿي مان ته چوانء ٿو مان ته ڀڄائين ٿو تون ڄاڻي تنهنجو ڪم ڄاڻي. نه ڀاء مان کي وٺي وڃ. هل اچ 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 اچ. چيومانء، ڪيڏو چيومانء نه وڙهه. مٿي ته ٿي ويو، مٿي ته ٿي ويو نه. الله، آ بيٺو آ، بيٺو آ، مٺل خان به بيٺو آ، ان جو پٽ موهه به بيٺو آ. اچ، اچ. نوڙي اچو آ ته ڏسون آ. تون وڙهي، تون وڙهي مان، تون وڙهي مان وڙهي مان. ڪير وڙهيو؟ بابا جي ڳالهه ته سمجهه نه، وڙهي تون مان ڇا وڙهي ٿو؟ اڙي اڙي ڪو اڏري اڏري لتان هڻي پيو ها. اڏري مان چي تنهنجي صاحب اچي تن مان کي وڏي غلطي هئي تنهنجي. هاڻي پوليس جو اچي ٽنگجي وڃون ايف آر تي ڪير معنيٰ پئسا ڀري. استاد. طبيعت صحيح. اڙي کيرا خير ته آهي. خير ته آهي بابا. استاد مسئلو اهو آهي خدا جي ڪا مار پئي ته نڀاڳو ڇورو اهو ناهي ميرو ناهي ميرو ڇوڪرو سبزي هلاوي ٿو ڪارڙو. ها ان کي ڇا آهي. ريڙهي وارو ها اهو ڪو اسان جي دڪان جي اڳيان ريڙهي جهلي بيٺو. هاڻي مان هن کي ٿورو چڱائي چئي ته دٻائي تون ريڙهي ڪڍ، تنهنجي به روزي آ، اسان جي به روزي آ. صحيح. هو ريڙهي نه پيو ڪڍي، مون سان وڙهي پيو چنڊو. ها پوء؟ پوء پاڻ ۾ جهيڙو ٿي پيو، ٻه ٽي چنبا هن کي مان ئي هڻي ڇڏيا. ها. هاڻي هو چئي پيو مان پوليس گهرائيندم ۽ موبائل جو آواز به اچي پيو، پوليس ڪري پئي يون يون ڳاڙهي گاڏي وڏي نه ٿيندي آ. هائو. اها اچي به پئي، هاڻي مان هن کي هيڏي کڻي ڀڄي آيو آهيان، مهرباني ڪري اسان کي پناهه ڏي. بابا توهان پريشان نه ٿيو. هي اسان جو آستانو آ. هتي پوليس کي طاقت ناهي جو منهنجي هن آستاني تي اچي. توهان ٽينشن ڪوئي نه ڪيو. اچو اچو اندر هلو. ها اچو. پوليس ته نه ايندي نه بابا. نه بابا دلجاء ڪر. بابا هي مٺل خان جو آستانو آ ٽينشن نه ڪر. ها نه هي سڄي غلطي هن بس پوء هن کي سمجهاء به نه تون پاڻ واري ڇوري کي يل ٿو ڪري ڇڏين. ادا غلطي ته ان جي به هئي نه هاڻي اسان جو دڪان آ موچائپ جو توکي خبر آ بوٽ پالش ڪرائي ويندا آهيو اسان جي دڪان جي اڳيان ريڙهي اهو جهلي بيهي رهيو ته اسان جي روزي ٿيندي. بابا صبر ڪبو آ نه ائين جلد بازي نه مان ته صبر ڪيو هن کان صبر نه ٿئي پيو نه ڏس. پهريان هي وڙهي پيو پوء مان وري مچ ويو مان چيو ڀاء کي منهنجي وڙهن ٿا ان جي ڪري مان کي هو رت ڇڪي اچي ويو پوء مان وڙهيم. ها رت ته ڇڪي اچئي ٿي. وڏن جو خيال ڪر، ڪندا ننڍا آهن، لوڙيندا وڏا آهن. ڪڏهن چانهه نه پيائي ٿي وري هتي وڙهڻ مهل توکي ڇڪي اچي پئي. هل هاڻي هل. هل بابا ٽينشن نه ڪيو توهان اچو ابا در ته ڏيو نه. در ڀلي کليل هجي تون ٽينشن نه ڪر هتي پوليس کي طاقت نه آهي. ها ها اچو اچو اڙي هل ڇورا. هل ڙي هل هاڻي هل.